اے پیار کرݨ تاں سوکھا نئیں، جے پیار کریسیں رل ویسیں۔ رل ویسیں، قول تے قسمیں وچ اظہار کریسیں رل ویسیں۔ چھک گھندن ݙہاکے پوڑیاں دے، پندھ پار کریسیں رل ویسیں۔ جے کہیں سوہݨے تے سامر توں اعتبار کریسیں رل ویسیں۔ تے میݙا یار ہے چندر توں ٻہوں سوہݨا، جیندی جڳ وچ یار مثال نہیں۔ میݙے لب ہلدن اوندے ناں گھندن، ایں وانگ کوئی حسن کمال نہیں۔ جیندی تور توں مور وی شرما آندن، اوں جوبن جوش جلال نہیں۔ ساکوں سامر ہے افسوس مگر، اساݙی کھڑ کے سݨدا ڳالھ نہیں۔ تے اکھیں تیݙیاں ڈھول نشیلیاں ہن، نہ ڈھیر سجا بندے مر پوسن۔ مدہوش ہے جڳ جیویں تیکوں ݙیہدیں ہوئیں، نہ زلف کھنڈا بندے مر پوسن۔ توں جݙاں ہئیں اتھاں کجلے دے، توں ڄاݨدا ہئیں اتھاں کچ دے ہن دل، نہ مسک لا بندے مر پوسن۔ ایویں سعد مراد اچ رہ سامر، نہ چن شرما بندے مر پوسن۔ تے محبوب ہیندا جواب شکوہ ݙتے، آہدے، بندے مردے ہن تاں کوئی ڳالھ نئیں، ایویں بݨ ٹھݨ کے اساں رہݨا ہے۔ بھاویں بے شک بھتک تے مر پوون، نہ کوئی کہیں دے ٻہݨا ہے۔ بے ہوش ہن ساکوں کیوں ݙیہدن، اتھاں کہیں دا ناز نہ سہݨا ہے۔ میݙے دل وچ سامر رہندا ہے، ساری زندگی اونکوں چاہݨا ہے۔ تے لب لال گلاب دے پھل وانگوں اݙوں کجلا اکھ وچ پا کھڑدے۔ کوئی ݙیہدے تھی بے ہوش ویندن جݙاں کالا سوٹ سجا کھڑدے۔ مجبوریاں دے ایں شہر دے وچ جݙاں نواں یار بݨا کھڑدے۔ کئی سامر اینجھی ڳالھ تاں ہے جیڑھا منہ سامݨے شرما کھڑدے۔ تے ویڈیو دا آخری شعر ہے۔ ویڈیو شاعری اگر چنڳی لڳے تاں چینل کوں سبسکرائب کریسو۔ تے آہدے، تیݙی سمجھ نہیں آئی دلدار سڄݨ، ساݙے نال الاوݨ چھوڑ ݙتی۔ نت پیت پریت دے وعدیاں کوں سرکار نبھاوݨ چھوڑ ݙتی۔ ہیں ڳالھوں ہݨ تاں نئیں رسدے، ساکوں یار مناوݨ چھوڑ ݙتی۔ میݙے ناں دی سامر تسبیح وچ دلدار سݨاوݨ چھوڑ ݙتی۔ تے شانی آہدے، بندوق دا فیر ہووے، اکھ پئی پھڑکدی ہے، شالا سڄݨاں دی خیر ہووے۔ تے چھپری چووے ہا، ایہا میں دعا منگداں، شالا پیار نہ ہووے ہا۔ تے کالر چولے دا عمراں ڈھل ڳئی ہے، چیتا بھلدا نی ڈھولے دا۔ تے باجرے سک ڳئے ہن، تہوں میں خوش ودی ہاں، جیڑھے سڄݨاں دے ساہ ہن، او وی مک ڳئے۔ اراکین پارلیمنٹ نے عمران خان کی تقریر کو سراہتے ہوئے کہا کہ، او دھاڑ وے مچھر، پا لڳے ڈینگی۔